अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। आज मैं सूरत नंबर 9 सूरतुल फलक सही कराने जा रहा हूँ। इससे पहले हमने 8 सूरतें सही करा दी है। आज इंशाअल्लाह सूरत नंबर 9 सूरतुल फलक सही कराने जा रहा हूँ। तो चलिए शुरू करते हैं। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سورة الفلق مكية سورة الفلق مكية قل أعوذ برب الفلق قل أعوذ برب الفلق قل أعوذ برب الفلق قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. صدق الله العظيم.